ਨੌਵੀਂ ਸਾਈਡ ਤੇ ਹੋਈ ਹਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਜੀ ਬਾਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬੁਲੰਦ ਤਰ ਸਲਾਵਾਤ ਸੈਯਦਾ ਉਮਲ ਹਸਨੈਨ ਬੁਲੰਦ ਤਰ قائم آل محمد بلند تر صلوا پاک سید سردار جناب عمران دی شان تے بلند تر صلوات یار وہ بچے کھلوتے ہیں تو اڑی کر کے بادشاہ پھر وہ آ کے لے کے آؤں گی مرتجد کو صدا بطول ہمیں بستے ویلے حسین آدی ہے مرتجد کو صدا بطول ہمیں بستے ویلے حسین آدی ہے مرتجد کو صدا بطول ہمیں بستے ویلے حسین آدی ہے مرتجد کو صدا بطول ہمیں بستے ویلے حسین آدی ہے مرتجد کو مرتجد کو صدا بطول ہمیں بستے ویلے حسین آدی ہے مرتجد کو صدا بطول ہمیں بستے ویلے حسین خالق دا کعبۃ ہمیں بستے ویلے حسین آدی ہے مرتجد کو صدا بطول ہمیں بستے ویلے حسین آدی ہے مر
ويلي
مرتجد کو سدا بتون ہمیں بستے ملے حسین آدی ہے مرتجد کو سدا بتون ہمیں بستے ملے حسین آدی ہے مرتجد کو سدا بتون ملتے
تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آجا سوکھا ایک ماہ ملتے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آجا سوکھا ایک ماہ ملتے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آجا سوکھا اے حسبنا دے پتھراں وچ اے حسبنا دے پتھراں وچ ہم شیر دا محمل سرکھتیا جڑا سانگ تے آج سوکا ایک محمل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا اے حسبنا دے پتھراں وچ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آنگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا قرآن بیرا دا سنن کتے بازار چ بین کو آونا پئے قرآن بیرا دا سنن کتے بازار چ بین کو آونا پئے قرآن پڑھن وی اوکھا سی قرآن پڑھن وی اوکھا سی قرآن سنن بہو اوکھا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا داری کے فیصلہ نہیں کیتا سجاد دی ہاں جے فرق نسے داری کے فیصلہ نہیں کیتا سجاد دی ہاں جے فرق نسے امرید مامل کو چمکے امرید مامل کو چمکے ایک قید نوندہ مون رہا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک ماہ مل کے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بیرا جڑا سانگ تے آج سوکا
ਇੱਕ ਮਾਮਲ ਤੇ ਇੱਕ ਸੰਗ ਉਤੇ ਕਬਲੇ ਕਿਤੇ ਟੁਰ ਬੈਣ ਵਿਰਾਜਣ ਸੰਗ ਤੇ ਹਾਲ ਸੋਖਾ ਇੱਕ ਮਾਮਲ ਤੇ ਇੱਕ ਸੰਗ ਉਤੇ تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ اتے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا لیلے دی ناک دے کئی لیلے اکھیاں تا باندھ تھی پوندیاں لیلے اکھیاں بند تھی پوندیاں کئی باج بلانے مامل دی رفتار کجا آرام کجا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ اتے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ اتے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ اتے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بلا تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا اکبر دا بابا روندا او کو کہے نہیں روکیا روون تو اکبر دا بابا روندا او کو کہے نہیں روکیا روون تو ہر مامل وچ ہر وین ویلے ہر مامل وچ ہر وین ویلے دل کہندے نہیں اے اون دی ماں جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تے تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ تے آج سوکا ایک مامل تے ایک سانگ تبلیغ کتے ٹر بین بلا جڑا سانگ
جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تب لیک کتے ٹور بین بلا جڑا سانگ تے آج سوکا کئی جا سانگا رل پون دیا شاہ اکبر کو چم گھن دا تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا ایک معامل تے ایک سانگ تے تبلیغ کتے تر بین بیرا جڑا سانگ تے آج سوکا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا تیرا
صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا اتنا خبر ہمیں غربت کی شام تھی ستہیں زادیاں اور سر پہ بے کسے لپٹے تھے آگ میں تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا یا صاحب زمان اجڑا ہے گھر تیرا پر بہتا رہا پورا اتنا خبر ہمیں تو وقت بے کسے ہلے آنکھ ہو گئی ہر ایک شہید کی لاشوں کے درمیان پر بہتا رہا پورا
بچھوڑا یکی بردار بے
اکبر کدو موک جانا بچھوڑا اکبر دا رب اکبر کدو موک جانا بچھوڑا اکبر دا رب اکبر کدو موک جانا لكن
ترجمة
Thank you.
بچھوڑا اے بردار اب بچھوڑا اے کبردار اب اگے بے قدم مکے جانا رب اکبر قدم مکے جانا بچھوڑا اے کبردار رب اکبر قدم مکے جانا بیماری مکے جانی اے جد اکبر مڑ کے آنا بچھوڑا اے کبردار رب اکبر قدم مکے جانا بچھوڑا اے کبردار اب اکبر قدم مکے جانا بچھوڑا اے کبردار اب اکبر قدم مکے جانا بیماری مکے جانی اے جد اکبر مڑ کے آنا بچھوڑا اے کبردار اب اکبر قدم مکے جانا Thank you.
Thank you.
مرحبا
اشتركوا
I'm not here.
ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਰਹਿਣ
ਫਿਰਨਾ ਹਾਏ ਤਾਂ زندہ ہے حسین
ہائے لوگ سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے تیرا یزید دشت بلا میں ہی مٹ گیا تیرا یزید دشت بلا میں ہی مٹ گیا ہائے صدیاں گزر گئی ہے میرا سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے تھی قوم اشقیا کی صدا تھی قوم اشقیا کی صدا سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے اے شمر دیکھ لو کے سینہ پڑھتا ہے قرآن اے شمر دیکھ لو کے سینہ پڑھتا ہے قرآن ہائے کاٹا ہے تو نے کس کا گلا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے ہائے شمر دیکھ لو کے سینہ پڑھتا ہے قرآن ہائے شمر دیکھ لو کے سینہ پڑھتا ہے قرآن ہائے کاٹا ہے تو نے کس کا گلا زندہ ہے حسین کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے نو کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین ہائے منکر حسین تجھے اور کیا کہوں اے منکر حسین تجھے اور کیا کہوں ہائے تیرے لیے ہے کافی صدا سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین
حیدروں کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین حیدروں کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین حیدروں کے سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین سینہ پہ دیکھو ذرا زندہ ہے حسین حیدروں کے سینہ پہ دیکھو ذرا تیری سکینہ اب شام چلی ہے
اے بابا تیری سکینہ اب شاہ اے بابا تیری سکینہ اب شام چلی ہے بابا تیری سکینہ اب شام چلی ہے بابا تیری سکینہ اب شام چلی ہے اے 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 پابند رسن ہاتھ ہیں پابند رسن ہاتھ ہیں گردن بھی بندی ہے بابا تیری سکینہ اب شام چلی ہے اے بابا تیری سکینہ اب شام اے پابند رسن ہاتھ ہیں پابند رسن ہاتھ ہیں گردن بھی بندی ہے بابا تیری سکینہ اب شام چلی ہے اے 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 بابا تیری سکینہ اب شام اے بابا تیری سکینہ اب شام چلی ہے اے پابند رسن ہاتھ ہے پابند رسن ہاتھ ہے گردن بھی بندی ہے بابا تیری سکینہ اب شام چلی ہے اے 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 نہ بلا سکوں گی بابا اب شام چلی ہے اے بابا تیری سکینہ اب شام چلی ہے اے بابا تیری سکینہ اب شام چلی ہے اے پابند رسن ہاتھ ہے پابند رسن ہاتھ ہے گردن بابا تیری سکینہ اب شام چلی ہے اے بابا تیری سکینہ اب شام چلی ہے
ہے کعبہ میری سکینہ اب شام چلی ہے ہے بابا تیری سکینہ میرا کہنا دیندی رہی صداما ہے غازی میرا کزینہ دیندی رہی صداما ہے غازی میرا کزینہ دیندی رہی صداما ہے غازی میرا کزینہ دیندی رہی صداما Kuzaina,
دیندی رہی صدا I'm
بدر سے کوئی سکینہ کو چھڑانے آئے بدر سے کوئی سکینہ کو چھڑانے آئے حشر سے کوئی سکینہ کو چھڑانے آئے ہے اس کو دڑا سے تماچوں سے اس کو دڑا سے تماچوں سے بچانے سکینہ کو چھڑانے آئے ہر شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے ہر شمر سے کوئی سکینہ کو شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے ہر شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے اے روکے غازی سے یہ کہتی تھی علی کی بیٹی روکے غازی
کے کرتے کی آگ معصوم ماں کے کرتے کی بجھانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے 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 آئے ہائے کھاکے پتے سہر بازار جو سوئی تھی ابھی کھاکے پتے سہر بازار جو سوئی تھی ابھی تازیانے اسی بچی کو جگانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے ہے جس کے رونے سے حسین بن علی روتے ہیں جس کے رونے سے حسین بن علی روتے ہیں ہر شکی اس کو تماچوں سے ہر شکی اس کو تماچوں سے رولانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے اس کو دڑھوں سے تماچوں سے اس کو دڑھوں شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے اے ترس کھا کے جو مسلمان کبھی دے پانی ترس کھا کے جو مسلمان کبھی دے پانی پانی اس گھر کو وہ نے دے پلانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے شمر سے کوئی سکینہ کو چھڑانے آئے شمر سے کوئی سکینہ کو یہ منظر دیکھا ہے چند قدموں سے سکینہ نے یہ منظر دیکھا ہے چند قدموں سے سکینہ نے یہ منظر چند قدموں سے سکینہ نے
ये मैं देखा है चंद कदमों से सकीना ने ये मैं देखा है चंद कदमों से सकीना ने ये मैं देखा है शिमरे का बाबा पे शिमरे का बाबा पे चलता हुआ है जे देखा चंद कदमों से सकीना ने ये मैं देखा चंद कदमों से सकीना ने ये मैं देखा चंद कदमों से सकीना ने ये मैं देखा है शिमरे का اللہ حسین صبر تیرا جتنا بڑا ہے بیٹے کا جگر نکلا بیٹے کا جگر نکلا ہوا دے حسین لوگو اتنا حسین لوگو ضعیفی سے لڑا ہے اللہ حسین صبر تیرا کتنا بڑا ہے Yeah.
حسین یا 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 حسین Hey!
تیری آرامہ ویرنا
Yeah.
Yeah.
Amen.
ਨਾ ਤੇ ਵੀਰ ਆਜਾ ਹੱਕ
اكبر ما مر جامعين اكبر ما مر I'm
I'm not a good, but I'm a good,
ترجمة
تقدیر دیا کعبہ تقدیر نیا نانا اکبر تقدیر دیا کعبہ تقدیر نیا نانا اکبر تقدیر دیا جڑیا ہو اکبر دے نال ساواں نے شبیر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا جان والے پردیسی نے بھول کے سارا نالیا دل گیر دیا ناما تقدیر نیا نانا اکبر ویر دیا ناما تقدیر نیا نانا اکبر ویر دیا ناما دیرنیا نانا اکبر ویر دیا جڑیا ہو یا نے ایک دوجے دے نال دنیا تے نانا جھگڑا دے نال اکبر دے نال ساواں نے شبیر دیا تقدیرانیا نانا اکبر ویر دیا کاما تقدیرانیا نانا اکبر ویر دیا کاما تقدیرانیا نانا اکبر ویر دیا میرے اصغر دیئے نازک کر تیر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا میرے اصغر تیر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا جان والے پردیسی نے مڑ کے سارا لالیا دل گیر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا راما تقدیرانیا نانا اکبر ویر دیا جان والے پردیسی نے مڑ کے سارا لالیا دل گیر دیا راما تقدیرانیا نانا اکبر
اکبر ویر دیا ناما تک دی پینیا نانا اکبر ویر دیا ناما تک دی پینیا I'm not
دی نانک اکبر ویر دیا راما تک دی رینیا ترجمة
ਲੈ ਜਾਂ ਮਾਰ ਦੇ ਮਾਰ ਕਰਦਾ ਜੀ ਅੰਮੀ ਸਾਰੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਲਾਲ ਏ ਸ਼ੁਪੇ ਅਲੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਸ਼ੁਪੇ ਅਲੀ ਨਾਰਤੁਲਾਹ ਬੇ ਸ਼ੁਪੇ ਯਾਉ ਪਲੇਟਾਂ ਲਿਆਓ Thank you.